هلا نربح شوية وقت صورتهم، يعني بعت لكم اياهم نحكي عليهم هيك شوي على السريع. إذا حدا عنده أسئلة دغري دغري يوقفني. إيه هلا موضوع الشابيتر 3 هو عبارة عن approximation des données numériques par des fonctions analytiques. يعني مثل ما قلت لكم مرة بالانترودكسيون، أنا بقلب لابوراتوار بال تي بي شو ما كان، عندي دي دوني، عندي دي ميزور. دونك قست الكوران، معي الكوران قست التنسيون مثلا، معي الكوران قست التنسيون، معي الكوران قست التنسيون، طلع عندي دي بوان، دي دوني نيميريك، دي بوان. طيب افترض مثلا انا طفيت ورحت على البيت والى اخره وتذكرت انه طالبين مني pour une valeur de courant quelconque بس انا ما قستها باللابوراتوار، قد ايه بتساوي التنسيون؟ طيب شو بعمل؟ ما فيني ارجع اعمل التي بي من جديد واشوف بور هالفالور دو اي، بدي احاول، بدي اضطر اعمل ابروكسيماسيون. طيب كيف بعمل ابروكسيماسيون؟ هذا الشابيتر بيعلمني انه انا اذا في عندي دوني، دونك دي بوان، انتبهوا ce sont des points de mesure. OK, des couples XI F de XI. إذا عندي des points بحاول أنا لاقي une fonction analytique qui approxime ces points أو ces données numériques. Donc une fois لقيت هالفونكسيون اناليتيك صارت فونكسيون f de x، بحط الاكس اللي انا بدي اياها، بحط الكوران اللي انا بدي اياه، بتطلع معي الفالور دو لاتونسيون، بس فريمون سي اون ابروكسيماسيون. واكيد فيها ايرور، الايرور ناتجه اول شيء من الدوني. يعني يمكن انا ديجا لما قست الكوران وقست التنسيون كان في عندي غلطه بالشيء بالمونتاج، عندي بريسيزيون تاعت الفولتمتر، بريسيزيون تاعت الامبيرمتر اكسترا، فديجا في عندي غلط بالدوني دوريجين يمكن يكون، فهذه يمكن تاثر على الفونكسيون اناليتيك، لانه يعني الفونكسيون اناليتيك انا بتعتبر انه الدوني اللي معي هن صح، فببني هاي الفونكسيون اناليتيك وعلى اساسها بحاول انا بعدين طلع حي الله فالور للفونكسيون، لحي الله فالور ما كان معي هذا. فمشان هيك انا هدول الاكسات سون دي بوان، عم نحاول نمرق فيهم دي فونكسيون. في بعض هلا بنشوف بهذا الشابيتر في بعض الفورم بتكون بولينوميال، فورم بتكون كورب، فورم الى اخره، فورم تمرق اجباري اون امبوز كو لي فالور يلي انا معي اياهم بالتي بي، معي اياهم بالدوني نيميريك، هن يمرقوا بالفونكسيون. وفي بعض الميثودات اللي حنشوفها اليوم هي لا، يمكن الفونكسيون انا ما تمرق بولا دوني، بس تحاول تقلل الايرور قد ما فيها بينه وبين هيدي الدوني à chaque x donné. فاون فوا لابروكسيماسيون مثل ما انا l'expression analytique de g de x، يعني كان هدفي انا لاقي هال g de x، g1 de x، g2 de x الى اخره، qui est censé approximer les données numériques. données numériques مثل ما قلت لكم sont données sous forme des couples de valeurs. نعم. بس كيف مرسومين هول الاثنين؟ هذول كالكونك منه شيء، يعني مثلا بحاول يعني بيمرقوا بكل بوان او لا؟ مثل ما قلت لك في بعض الموديل بيمرقوا بكل بوان، في بعض الموديل لا. لانه ما عم بعرف كيف بدي ارسمهم عندي انا، تركتهم. لا شو ما كان هلا عرفتي، بعدين لما نبلش بالميثودات، لما نبلش الميثودات بنرسمهم مضبوط ونشوف كل ميثود اذا بتجبر انه تمرق بالبوان ولا ما تمرق بالبوان. اوكي. بس المهم نفهم بس بهالصوره انه انا في عندي دوني نيميريك، دوني سو فورم دو كوبل دو فالور، وبدي احاول لاقي اون فونكسيون اناليتيك كي ابروكسيم سي بوان. اوكي، اون فوا عندي هالاكسبريسيون اناليتيك صار فيني on peut approximer la valeur de f de x en n'importe quel point hors des données numériques. صح؟ لأن صار معي الفونكسيون أنا g de x. لكن le but, c'est quoi le but de ce chapitre? C'est approximer les données numériques qui sont données sous forme des couples de valeurs xi, f de xi par une fonction analytique g de x telle que أول famille des méthodes حتكون تجبر إنه le g de xi تكون est égal f de xi. Donc dans ce cas, je peux dire que g de x تقريبا هي f de x. بعدين اذا معي اكس غير الاكس اللي انا معيه فصار فيني اطلع الجي دو اكس اون سب. واضح الاسبري تبع الشابيتر؟ اوكي، هذا الاسبري تبع الشابيتر. اول فورم او اول ميثود سي لا فورم بولينوميال دو نيوتن. لكن بهذا الشابيتر هن في 4 ميثودات مهمين، نيوتن ولاجرانج والمواندر كاري، وبعدين في عندي شيء اسمه سبلين كوبيك. من فوق خلصناهم خلص الشابيتر. وعاده بالبارسيال، عاده بالايام الطبيعيه بيكون هذا الشابيتر هو اللي داخل للبارسيال ماكسي، يعني 1 2 3. وحتى ال 3 هذا الشابيتر بيكون حتى السبلين كوبيك يعني ما كثير بنلاحقه، بس اجباري الفورم بولينوميال دو نيوتن واللاجرانج والمواندر كاري هذول اجباري بيدخلوا بالبارسيال.
فإن فوا خلصنا هدول الثلاثه بارتي صار فيكم اذا بدكم ترجعوا للبارسيالات تحلوا بارسيال او بنحل سوا يعني بعدين فصار فيكم تطلعوا على البارسيال. اوكي. Donc la fonction à étudier est donnée sous forme maintenant des tables de valeurs xi, f de xi numériques. هلا par convention اوقات بحط f indice i قصدنا فيها f au point xi. Donc l'idée de cette forme est la suivante. انا مثلا عندي 6 points. Exemple هذا ايه عندي x1 f1 x2 f2 etc x6 f6. Par ces 6 points, je vais le forme polynomiale de Newton, on peut faire passer par ces 6 points un seul polynôme de degré 5. لكن أول شيء لازم تعرفوا بالفورم de Newton إنه الدجري للبولينوم هو أقل من العدد البوان بواحد. ماشي مثلا إذا معي نقطتين في مرق دروات دجري y إيجال ax صح؟ دجري 1. إذا معي 3 بوان فيني مرق بارابول إلى آخره. فمشان هيك دايما حطوا براسكم بهالفورم بولينوميال دو نيوتن انه الدجري اقل من العدد البوان بواحد. لكن بي دو اكس البولينوم دو نيوتن يلي انا بدي مرقه بها 6 بوان الفورم جنرال تبع البولينوم هو a0 بلس a1 x بلس a2 x2 بلس a5 x لانه دجري 5. والا اي هن لي كوفيسيون كي سون ا ديتيرميني كيف من الاكس اي اف دو اكس اي هدول الدوني. كيف بدي استعمل هدول الدوني بور تروفي les coefficients AI qui sont les inconnus du problème. واضح شو هدف نيوتن؟ فأول إيديه بتخطر على بالنا دغري هي إنه أنا بجبر اللي pour les 6 points donnés تكون ال P de XI est égal FI. أول شيء بتخطر على بالنا اللي هي فكرة الميثود. Donc l'idée consiste à faire coïncider P de XI avec FI au point XI. pour assurer que P de XI est égal à FI. لكن هيدا وثقنا بالدوني نيميريك قلنا انا هدول الدوني نيميريك هدول الوحيدين اللي معي اياهم فخليني بالقليله اقول هذا البولينوم اللي انا بدي لاقيه يمرق بهالبوان بالقليله يمرق بهالبوان. فمشان هيك بيطلع عندي سيستم. لاحظوا انا عندي 6 بوان دونك بدي البي دو اكس 1 تكون هي ذاتها اف 1 بدي البي دو اكس 2 تكون هي ذاتها اف 2 بدي البي دو اكس 6 تكون هي ذاتها اف 6. Or, P de xi, قلنا انه هي A0 plus A1 xi plus A2 xi carré plus A5 xi à la puissance 5. فبيطلع في عندي هذا السيستم يلي هو سيستم 6 équations à 6 inconnus. شو هن الانكونو؟ شو هن الانكونو du problème؟ les coefficients اللي ضاربين ال 7 هن لي كوفيسيون 100% اللي هن A0 A1 A2 A3 A4 A5 هذول الانكونو لانه x1 x2 x3 x6 f1 f2 f6 هذول ce sont les données du problème معناها. فهذا السيستم اذا بدنا نحله صرنا بنعرف بالشابتر 2 نحل كثير سيستم نكتبه sous forme matricielle de la forme ax est égal à b avec a هيك شكلها جاي من هون 1 a1 a2 a5 عفوا 1 x1 x1 carré x1 à la puissance 5. الانكونو هو الفيكتور x اللي هو مثل ما قلتوا لي هلا c'est le vecteur des coefficients a0 a1 a5. وهذا فينا نحله بنيمبورت كال ميثود ديجا فيو. فينا نحول هيدي بجوست تطلع تريونجولير سوبيريور تريونجولير انفيريور. فينا نعمل ميثود دو جوردان نحولها لايدنتيتي اكسترا. فينا نعمل دي ميثود انديريكت اللي هي جاكوبي جوس سيدل حي يلا ميثود ديجا فيو بالشابتر 2 on peut l'utiliser pour résoudre un tel système et donc trouver les inconnus à 0 à 1 à 5. هذا فكره نيوتن. اوكي بس هلا بنشوف حنحفظ une forme générale du polynôme de Newton وعلى اساسه نشتغل. بس هيدي الفكره. هلا حنعطي كلكو مشان نفبرك هالبولينوم لانه ما كل مره حنيجي نحل سيستم. حنقول on va trouver une forme générale du polynôme de Newton qui passe par n points او n plus 1 point par exemple. فمشان هيك جينا اعطينا هالكلكو ديفينيسيون اللي بتعرفون انتم يمكن بغير كور ce sont les différences divisées. Des différences divisées, sont dans les définitions, la notation. Delta xi, donc le symbole delta ou la différence divisée, donc vous êtes au fi. C'est une différence divisée d'ordre 0. Donc delta entre deux points xi et xj, est par définition f de xj moins f de xi à la xj moins xi, c'est ma différence divisée d'ordre 1, etc. Alors on va voir la différence divisée. لانه هيدي محل ما تنسوا محل الدلتا محل الاف جي فيني احط دلتا اكس جي
وهون دلتا اكس اي. فدايما دلتا اكس اي اكس جي اكس كا هي الدلتا لهدول 2 بوان موان دلتا لهدول 2 بوان قسمه اخر بوان ناقص اول بوان. دايما هي الديفينيسيون. اوكي طيب في شيء اسئله هلا بننتقل للي بعده. avec ces notations le polynôme donc هيدي à savoir هيدي هي اذا طلب مني بالمسابقه le polynôme de Newton passant par les points هيدي اجباري بدي يكون عارفها. ماشي هيدي à savoir اسمه le polynôme d'interpolation de Newton qui passe par انتبهوا بس الديفينيسيون اللي اعطيناها انه عندي n plus 1 point. اذا عندي n point عندي لكن عدد n polynôme d'interpolation de Newton الدجري تبعه حيكون n de x. Donc هيدي à savoir f de x0 plus x moins x fois delta différence divisée par 1 entre le 0 x1 لحد x دلتا x0 دكتور اهم نعم دكتور كتير عم بقطش ما سمعنا شي من البارتي. طيب اول شيء من البولينوم دو نيوتن كلياته ولا بس هون بس هون. يلا سافوار هيدي وقته بالروج اصفر سي كوا le polynôme d'interpolation de Newton passe par n point donné sous forme de valeur يؤدي لحديد xn fn. لأنه عند n point il est degré n donc Pn de x est égal par définition qui a à retenir c'est f de x0 fois delta. delta شفناها différence ونعمل الديفرنس ديفيزي 0 ناخذ الديفرنس ديفيزي من الاكس 0 بينهم بتقعدوا دكتور et vous pouvez vérifier Pn de x1 Pn de x2 Pn de x2 في البكتير بتحطوا اكس اكس دكتور اجباري اذا حد جرب Pn de x2 égal دكتور
يا شباب هلا اكيد احسن. ايه دكتور. طيب يلا خلينا هلا لبت 3 جي لانه شكله في الوايرلس بالبيت بدي شوف. طيب لكن اخر شيء قلنا لكم انه le polynôme d'interpolation de Newton, à savoir passant par les n plus 1 points donnés est donné sous cette forme suivante. Heidi à savoir, ok? En utilisant les définitions des différences divisées déjà. Vous pouvez vérifier que Pn au point xi شو ما كان xi بس اللي معي اياهم بالدوني x0 لحديد xn بيطلع اجباري هو الاف de xi. Par exemple Pn de x0 بيروحوا كل الترمات هدول يفضل بس f de x0. Pn de x1 بيروحوا كل هدول يفضل x1 moins x0 وهون في f de x0 f de x1 moins f de x0 على x1 moins x0 بيطلع f de x1 etc. ماشي في شيء اسئله لهلا؟ لكن هذا البولينوم اسافوار يعني اذا طلب مني انا اعطيني دي دوني نيميريك قايل لي تروفي لو بولينوم دانتربولاسيون دو نيوتن كي باس بار سي بوين بستعمل دغري هيدي الانكادري وبلش بقى اعمل ادابتاسيون على الاكس 0 اكس 1 وطلع الدلتا وهدول. هلا كيف بطلعهم؟ قال اهين طريقه اقدر اطلع هالديفيرونس ديفيزي استعمل هالفورم جيومتريك سو فورم دو تابل. برجع اقول هدي بس كفورم. قال اول شيء بحط باول كولون وثاني كولون لي دوني نيميريك. لكن x0 f0 x1 f1 x2 f2 par exemple هون معي 5 بوان x0 لحديد الاكس 4 وبلش طلع. قال اول شيء les différences divisées d'ordre 1. لكن différence divisée d'ordre 1 بتستعمل هيدي الدوني مع هيدي الدوني. اذا كاتبهم سو سيت فورم يعني هي f1 moins f0 على x1 moins x0 بيرجع هيدي مع هي بتعطيني دوزيام ديفيرونس ديفيزي كله اوردر 1. هي مع هي بتعطيني اللي بعدها وهي مع هي بتعطيني بعدها. لاحظوا كل كولون بينقص تيرم يعني الاف 3 مع الاف كاب بتعطيني الدلتا اكس 3 اكس كاب. بيرجع من هالدلتا اللي جبناها هون اللي هن لي ديفيرونس ديفيزي دوردر 1 حنطلع لي ديفيرونس ديفيزي دوردر 2 en se basant sur هالدلتا وهالدلتا. بس ما تنسوا هالمره الدينوميناتور هو هيدي ناقص هيدي يعني بدي ارجع سطر لورا x2 moins x0 ainsi de suite مع هاي بين هالدلتا وهالدلتا اللي هون كمان بقول دونك هذا الترم اللي هون هو هيدي موان هي ديفيزي بار x3 moins x1. بعدين نطلع الدلتا اللي بعده وبكفي هضالي لاوصل اخر شيء لإليمون واحد. شو بيقول هضول الكويفيسيون اللي هون تبعون البولينوم دو نيوتن؟ Ce sont les éléments de la première ligne بهالتابلو. يعني اهم شيء استعمل اخر شيء هضول الاليمون هن ce sont les coefficients. فاهم شيء انتبهوا على الكالكول لانه حي الغلطه بالتابلو بياثر على اول سطر فبالتالي البولينوم بيطلع غلط. تمام؟ حدا عنده مشكله شيء؟ طيب ما بقى انه كل هالقد الكل بيجي معقد، ما في هيك شي طريقه نتاكد من الجواب؟ طريقه تتاكد من الجواب اذا بدك تتاكد عن جد بدك تقول بي ان دو اكس اي ايجال اف اي. بس اكيد ما بالمسابقه يعني تضيع وقت هذا. انت معك الاكس 0 اكس 1 اكس 2 اكس 3 اكس 4 ما هي هذول معك اياهم لي كوبل دو فالور. طلعت البولينوم اخر شيء من اول سطر قلت انه البي ان دو اكس est égal او يلي هو هون بي 4 دو اكس ايجال لانه هون عندي 5 بوان. طلعت البي 4 دو اكس. اذا بدك تعمل فيريفيكاسيون من اجوبتك اذا بتحط الاكس 0 بقيمتها بده يطلع الاف 0، بتحط الاكس 1 بقيمتها بده يطلع الاف 1، بتحط الاكس 2 بقيمتها بده يطلع الاف 2، بتحط الاكس 4 بقيمتها بده يطلع الاف 4. هذا بتتاكد 100% انه شغلك صح. بس اكيد بالمسابقه ما تعمل هيك ما بتلحق. ايه ماشي. طيب في شيء اسئله ثانيه؟ لكن اكزامبل هيك هذا الاكزامبل اللي اعطيتكم اياه. اذا في اسئله طيب خلينا نشوف هذا على السريع الاكزامبل. انتم معكم اياهم بيعطيكم اياه هون بس على السريع من كيف طلعوا معنا لو بولينوم دانتربولاسيون دو نيوتن.
Donc, trouvez إيه، le polynôme d'interpolation de دكتور، Newton. نعم. بس الديفيرون ديفيزي هي ايرور يعني نعم. الديفيرون ديفيزي هي عبارة عن ايرور. لا، ما فيك تقولي هي error. C'est vraiment une différence. Différence entre les différentes valeurs. بس لا مش error، أكيد مش error. اسمها différence وديفيزي لأنه في بعدين بنشوف في شيء اسمه différence non divisée. Différence non divisée هي بس F1 moins F0 F2 moins F0 إلى آخره. Différence divisée لا، c'est vraiment cette définition اللي هي F moins F على X moins X. بس ما خاصة من الايرور أبدا. إيه. ميرسي. Trouvez le polynôme d'interpolation de Newton pour les données numériques suivantes. Donc, on dit 1, 2, 3, 4, 5 points donnés sous forme de couple XI, F de XI. شو قلنا بنعمل أول شيء؟ أولاً عندي 5 points, donc le polynôme est de degré 4. Donc, le polynôme P4 de X égale, بكتب الفورمule, هي F0 plus X moins X0 fois delta X0 X1 plus X moins X0 X moins X1 delta X0 X1 X2 plus X moins X0 X moins X1 X moins X2 delta من X0 ل X3 plus X moins X0 X moins X1 moins X2 moins X3 delta من X0 لل X4. اوكي. كتبنا الفورمول، فضل يجيب لي كويفيسيون اللي هن الدلتايات اللي تبعون اللي هون. كيف اتفقنا نجيب هالكويفيسيون؟ اوكي اذا حافظين ديفينيسيون بتكتبوهم، بس افضل طريقه نكتبهم سو فورم دو تابل لهذا التابلو جيومتريك. بحط البوان الاوردر كيف ما بدكم. ايه حطوا هالبوان قبل هالبوان، هذا البوان قبل هالبوان، اجباري اخر شيء بده يطلع نفس البولينوم. Donc moins 2 96 moins 1 21 1 moins 3 486 6 1512. طيب هيدا كيف طلع هذا الفالور؟ هيدا هو 21 moins 96 divisé par moins 1 moins 2. Donc هي كأنه 21 moins 96. بيرجع هيدا الفالور مع هيدي الفالور اللي هون moins 3 moins 21 c'est moins 24 divisé par 1 moins 1 divisé par 2 donc moins 12. Etc. 186 moins 3 divisé par 4 moins 1 163. 1512 moins 186 divisé par 2 6 moins 4 بيطلع معنا هيك. طب طلعنا هالديفيرنس. هلا en se basant sur ces différences بنطلع الديفيرنس divisé d'ordre 2 اللي هي moins 12 moins 75 بس انتبهوا divisé par 1 moins 2 بيطلع معنا هيك. بعدين هيدي مع هي اللي هي هي موا هي ديفيزي بار 4 والموا 1 واخر شيء هي مع هي ديفيزي بار 6 وموا 1. ماشي طلع معنا هدول. بعدين ليصيروا اخر شيء اليمون واحد هي مع هي يعني 15 موان 21 ديفيزي بار هالمره 4 موان 2 واخر شيء في عندنا هي مع هي ما تنسوا بدنا نستعمل هالمره 6 والموا 1. بعدين اخر ايتاب تعطيني هيدي ناقص هي 15 موان 1 16 يعني ديفيزي بار اكس 4 موان اكس 0 كل الاليمونات اللي هي ديفيزي بار 8 بيطلع 2 بيطلع معنا اخر شيء لو بولينوم كي لو سويفون. فيكم تعملوا له ديفلوبمون فيكم لا حسب شو مطلوب. يعني اذا وقفتوا هون اكيد صح. اذا كان السؤال اوقات بتشوفوا ببعض المسابقات انا كاتب P4 de X ولا فورم سويفونت مثلا، اوقات نحن بنعطيكم P4 de X انه هي شو de la forme مثلا A0 plus A1 X1 plus etc plus etc بقول لكم identifier A1 X plus A2 X2 عرفتوا كيف؟ فساعتها اجباري بدكم تعملوا ديفلوبمون وتشوفوا مين ال A1 مين ال A0 مين الهيدا ومين الهيدا etc. اوكي؟ لكن برجع بقول اذا طلب بولينوم دانتربولاسيون وقفته هون اكيد صح. اذا كان الفورم هيك وقايل لكم trouver A0 A1 A2 tel que ce polynôme soit le polynôme d'interpolation de Newton تعملوا لهون
ترجع بتعملوا ديفلوبمون الاكس لوحدها الاكس 2 لوحدها الاكس 3 لوحدها الاكس 4 لوحدها وبتعملوا ايدنتيفيكاسيون على الكويفيسيون. هلا اون فوا معي البي 4 دو اكس افترض طلب مني انا بوان او بوان مثلا 2 او بوان 2 اكوا ايجال اف تبعته، بيجي انا بكل بساطه ببدل الاكس ب 2 بدل الاكس ب 2 بكل البولينوم بيطلع معي بي 4 دو 2 à peu près est égal f de 2 est égal هلا. واضح الميثود نيوتن؟ واضح. طيب هذا هو اول méthode de نيوتن. طيب le polynôme de Lagrange. Deuxième méthode بهالpartie c'est le polynôme de Lagrange. كمان c'est un polynôme وكمان qui impose que ce polynôme passe par les points qui sont donnés sous forme de données numériques. يعني كمان في عندي هون انه مثل polynôme de Newton اجباري il faut que les valeurs trouvées dans les données numériques qui sont données sous forme de couple de valeurs يكونوا vérifiées. بعدين اذا في عاطيني شي بوان منه موجود بهالدوني فيني استعمل le polynôme d'interpolation de Lagrange pour trouver la valeur de f en ce point. Donc pour cela, on va donner quelques définitions, ما بعرف إذا بتعرفون بغير كور ولا لا, qui sont les polynômes de Lagrange. Donc considérons n plus 1 polynôme de degré n chacun, défini pour j est égal 0 jusqu'à n part. Donc هيدي كمان à savoir, ce sont les polynômes de Lagrange. بدون l'interpolation, هلا سنبلش بالinterpolation. Donc هذول ce sont les polynômes de Lagrange. اللي هو ليكو LG de x, c'est x moins x0, x moins x1, x moins xj moins 1, x moins xj plus 1. لكن هون ما في x moins xj. Divisé par كلياتهم اكيد بس ما حيكون في xj moins xj. Donc xj moins x0, xj moins x1, xj moins xj moins 1, xj moins xj plus 1. لحديد xj moins xn. Donc هيدا اسمه le polynôme de Lagrange. هو هيدا. كل polynôme منهم il est de degré n. عددهم n plus 1. ماشي يعني انا في عندي هون L0 de x L1 de x لحديد Ln de x. بس كل واحد من هدول Li de x او Lg de x il est de degré n. Pour n plus 1 point donné, hein. ليكو هدول x0 للxn ce sont des points donnés. Donc شو هن الكاركترستيك لهالبولينوم؟ لاحظوا اذا بيجي بدل الاكس باكس بيطلع النيوميراتور والدينوميناتور هو ذاته فبيطلع ايتيغال 1. وكل شيء غير الاكس جي يعني بدل الاكس مثلا باكس 1 وانا عم طلع ال 0 مثلا بدل شو ما كان اجبار بده يطلع 0 لانه في تيرم بالنيوميراتور حيصفر. دونك ال جي دو اكس كا ايتيغال 0 كل كو سوا كا ديفيرون من جي. لكن هيدي الكاركترستيك كثير مهمه للبولينوم دو لاغرانج. بتخليني اقول انه مثلا هون اعطينا اكزامبل بس برجع بقول لسه ما بلشنا بالبولينوم دانتربولاسيون دو لاغرانج. مثلا قال هون معي 3 بوان x0 f0 x1 f1 x2 f2 لكن trouver les polynômes de Lagrange de degré 2 لانه عندي 3 بوان لكن عددهم هن 3 لكن حيطلع في عندي L0 de x L1 de x L2 de x وكل واحد منهم الديجري تبعه هو n-1 اذا n هو عدد البوان degré 2. لكن حاجي اقول انا ليه بولينوم هن L0 de x هن x moins x1 لكن هي بازي على الاكس 0. كلمة 0 بازي على الاكس 0 هيدي بازي على الاكس 1 هيدي بازي على الاكس 2. إذا سميت أنا أول بوان اكس 0 ثاني بوان اكس 1 ثاني بوان اكس 2. Donc L0 de x c'est x moins x1 x moins x2 على x0 moins x1 x0 moins x2 etc. بيطلع في عندنا les 3 polynômes de Lagrange passant par ces 3 points. Et on peut vérifier que chaque polynôme il est de degré 2. واضح شو يعني polynôme de Lagrange؟ هيدي polynôme de Lagrange. Ce qu'il faut savoir c'est ça. هيدي أهم شيء. كيف هونيك حفظنا ال Pn de x est égal f0 plus x moins x0 delta de x0 x1 etc. هيدي à savoir. Le polynôme, c'est le polynôme. Hein? Le polynôme d'interpolation de Lagrange passant par n plus 1 point donné. لكن هوني من 0 للn لأنه عندي n plus 1 point donné. Il est de degré n et est donné sous cette forme. ماشي لكن هون عندي n plus 1 point donné
وكل واحد من هدول il est de degré n. فمشان هيك عم بجمع انا des polynômes de degré n حيطلع اجباري polynôme d'interpolation de degré n. Et on peut vérifier que Pn au point xi égale fi. فيكم تعملوا شوية vérification. ماشي؟ لكن هيدا à savoir. C'est le polynôme d'interpolation de Lagrange. في شيء أسئلة عن polynôme de Lagrange؟ نفس l'exemple. إذا نعمل نفس l'exemple وقال لي trouver le polynôme d'interpolation de Lagrange passant par 1, 2, 3, 4, 5 points. حيطلع un polynôme de degré 4 إجباري. اوكي حنقول اول شيء اهم شيء تجيبوا هدول. دونك اول ايتاب بدي اجيب ال جي دو اكس، يعني جيب ال 0 ال 1 ال 2 ال 3 ال 4. اوكي لانه عندي 0 1 2 3 4 كل واحد منهم حيكون دو دوغري 4 لانه عندي 5 بوان. دونك L0 de x il est basé sur ce point. Donc il est x قلنا moins x1 x moins x2 x moins x3 x moins x4 divisé par x0 moins x1 x0 moins x2 etc. فهدول اكيد ما عندكم مشكله المفروض عرفتوا من كيف بيجوا. واخر شيء une fois j'ai ces 5 polynômes de Lagrange, le polynôme d'interpolation de Lagrange sera sous cette forme en appliquant cette formule. ماشي الحال؟